أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون. ولا تكونوا كالذين تفرقوا واختلفوا من بعد ما جاءهم البينات وأولئك لهم عذاب عظيم. يوم تبيض وجوه وتسود وجوه، فأما الذين اسودت وجوههم أكفرتم بعد إيمانكم فذوقوا العذاب بما كنتم تكفرون. وأما الذين ابيضت وجوههم ففي رحمة الله هم فيها خالدون. تلك آيات الله نتلوها عليك بالحق وما الله يريد ظلما للعالمين. ولله ما في السماوات وما في الأرض وإلى الله ترجع الأمور. كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله. ولو آمن أهل الكتاب لكان خيرا لهم منهم المؤمنون وأكثرهم الفاسقون. لن يضروكم إلا أذى وإن يقاتلوكم يولوكم الأدبار ثم لا ينصرون. ضربت عليهم الذلة أينما ثقفوا إلا
बिहब्लिम मिनल्लाहि व हब्लिम मिनन्नासि व बाउ बिग़ज़बिम मिनल्लाहि व दुरिबत अलैहिमुल मस्कनह ज़ालिका बिअन्नहुम कानू यकफुरून बिआयातिल्लाहि व यक़्तुलूनल अंबिया बिग़ैरि हक़्क़ ज़ालिका बिमा असव व कानू यअतदून लैसु सवाअम मिन अहलिल किताबि उम्मतुन क़ाइमतुन यतलूना आयातिल्लाहि आना अल-लैली वहुम यस्जुदून युमिनूना बिल्लाहि वल यौमिल आखिरि व यअमुरूना बिल मारूफि व यनहौना अनिल मुनकरि व युसारिऊना फिल खैरात व उलाइका मिनस सालिहीन वमा यफ़अलू मिन खैरिन फलन युकफरूह वल्लाहु अलीमुम बिल मुत्तक़ीन सदक़ल्लाहुल अज़ीम।